دوست احباب تندرست ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی پاک ویلیج لائیو دی آواز، ویلیج اور وائرل خوبصورت جئی سرائیکی لائیو۔ تے تساں ماشاءاللہ جوائن کریسو ساکوں جلدی جلدی۔ اساں پیاری جئی لائیو تے جوائن تھی آئے ہیں۔ تے ہݨ تہاݙی ضرورت ہے ساکوں، تساں ساکوں جوائن کریسو جلدی جلدی۔ باقی اپݨی محبتاں رلیسو سنگت، ہݨ تہاݙی انتظار ہے۔ تے تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا پاک ویلیج لائیو والا۔ جلدی جلدی ساکوں جوائن کرو، محبتاں ݙیو اپݨیاں پیاریاں جئیاں خوبصورت جئی آواز تے۔ دے علاوہ ٻئی کسے کہیں لکھے، اے لکھا ہے DJAVU۔ ہاں، اس طریقے کوئی ہے، صحیح ہے، بٹ اتھاں لالا کئی مک ویندن تے میں ہݨ کھلا، حالی ہݨ صرف غبارے گھن کے آیا بس۔ صحیح ہے۔ او آندے آندے 3000 پورا تھی ڳیا۔ پنی وغیرہ کوئی نہ؟ پنیاں ہن پیاں، سٹاک پنیاں دا۔ دبئی دی پنی رکھی ہے۔ ماشاءاللہ۔ خوش آمدید سنگت، اپݨے پیارے نظارے سرائیکی دے۔ کسٹمر آ ڳئے، کسٹمر وی ٹورݨا سنگت ضروری ہے، پیٹ پوجا۔ تے باقی میں جوائن کریندے آسو سنگت، محبتاں رلیسو آندے اپݨے جلدی جلدی، جلدی جلدی، جلدی جلدی۔ خوبصورت جئی لائیو تے، خوبصورت جئی آواز تے۔ چیک کرو ساݙے کتے، چیک کرو کیسے ہن، ہے تیری خیر۔ لڑدے پئے ہن اڳلے۔ ساݙ گامے۔ سنگت ݙٹھے وے کیسے شیر رکھے ہن، شیر، ہا تیری خیر، ہا تیری خیر۔ کلٹیاں ماری وین اڳلے۔ سنگت ویلکم تھی ڳیا تہاکوں ساریاں کوں، کمال محبتاں۔ جوائن کریسو آندے اپݨی پیاری جئی رائے ݙیندے آسو خوبصورت جئے ولاگ تے پاک ویلیج لائیو دی آواز۔ خوش آمدید تھی ڳیا اپݨے پیارے پیارے نظارے۔ جوائن کریسو آندے جلدی جلدی، جلدی جلدی، ایویں پیار محبت رلیسو آندے اپݨا سرائیکی لائیو کوں۔ تے ماشاءاللہ ایویں کمال محبتاں تہاݙیاں۔ شہزاد کلر صاحب جوائن کریسو آندے۔ کتیاں نے دودڑ اݙا ݙتی ساری۔ نال کچا ایریا نا، کچے ایریا دے اتے اڳلے کھیݙدے کھڑن تے دودڑ اݙ پئی ہے۔ بٹ چلو کوئی ڳالھ نہیں، اللہ وارث ہے۔ باقی سنگت سپورٹ کریندے آؤ، محبتاں ݙیندے آسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ پیارا جے کمنٹ کریسو۔ سردی تے سنگت ول سردی آ ڳئی ہے بابا جی۔ سردی دا انتظام نہ کیتا ونڄے تاں نقصان ہے اپݨا، سراسر نقصان ہے۔ پیارا جیہا تھمب سینڈ کریسو اپݨا، پیارا جیہا لائک کریسو، فالو کریسو اور شیئر کریسو، اپݨیاں محبتاں رلیسو ساݙے نال نال پیاری جئیاں۔ ولیج لائف دی آواز سرائیکی۔ تہاکوں خوش آمدید آکھسوں اساں اپݨی آواز سرائیکی دے۔ جوائن کریندے آسو، محبتاں ݙیندے آسو۔ کتیاں کوں روٹی کھویندا پیا جوان، ٹائم تھی ڳئے کھاݨے دا انہاں دا وی۔ انہاں کیتے تازی روٹی بݨوا کے اڳلا کھویندا کھڑے، واہ جی واہ۔ میں کہ سنگت شوق دا وی کوئی مُل ہے نہیں۔ Welcome جی، خوش آمدید تھی ڳیا۔ کمال محبتاں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگت رلسو آندے، محبتاں ݙیندے آسو، سپورٹ کریسو آندے، یارا چھکیا او کم کوں۔ Welcome جی، خوش آمدید، ہائے ہو ڳیا جی۔ جوائن کرݨ دا شکریہ، مہربانی۔ ساݙی سرائیکی لائیو کوں جوائن کریندے وے۔ ٹھڈ ٻہوں ہے، کپڑے جرسیاں کوٹ پا کے رکھو تے اپݨی بہتری سیفٹی اپݨی آپ رکھو۔ خوش آمدید تھی ڳئے سئیں، جوائن کریسو آندے، محبتاں اپݨی رلیسو آندے، پیاریاں پیاریاں سرائیکی کلچر دی آواز کوں۔ Welcome جی۔ سنگت ماشاءاللہ اساں اپݨا ولاگ وی اپلوڈ کر ݙتا ہے۔ ویسو ݙیکھسو ولاگ بڑا پیارا ہے اور تہاکوں چس آسی۔ چس انیاں پا ݙیسی، چس اڄ والی دا۔ ہمیں شادی پہ کیوں نہیں بلایا؟ رجب بٹ، کیا بات ہے۔ دب ݙتے سنگت ولاگ اپݨا پیارا جیہاں۔ جوائن کریسو ونڄ کے جلدی جلدی۔ لیکن فی الحال حالی نہیں، پہلے لائیو جوائن کیتی ٻیٹھے وے، لائیو توں بعد جوائن کرݨا ہے اپݨا ولاگ سرائیکی۔ پیارا جیہا تھمب سینڈ کیتا کرو سنگت، تھمب سینڈ کریندے آسو۔ ایم ڈی عظیم، یار کمنٹ دی نا تھوڑی سمجھ نہیں آندی پئی کیا لکھے وے۔ تھوڑا کمنٹ پورا کر کے لکھسو نا تاں ساکوں سمجھ لڳسی کیا لکھے وے۔ بٹ لو you تھی ڳیا تہاکوں، جوائن ساݙی لائیو کیتی ٻیٹھے وے تاں خوش آمدید تھی ڳیا۔ جوائن کیتی آؤ۔ تے باقی عظیم بھائی لو you تھی ڳیا، ٻیا کیا وی۔ تے عظیم بھائی بالکل جی پہچاݨا، کیوں نہیں پہچاݨا؟ باقی میں محبتاں کریندے آؤ، ساݙے نال جڑے رہسو، ایویں سپورٹ کریندے رہسو۔ کمال محبتاں عظیم بھائی، میں جوائن کریندے رہسو، سپورٹ کریسو، آندے اپݨی محبت ݙیندے آسو پیاری جئیں۔ تے باقی ساݙی سرائیکی لائیو کوں جوائن کیتا کرو۔ اساں ماشاءاللہ اپݨے ڈرنک کارنر تے ٻہہ کے لائیو جوائن کرینے ہوندے ہیں۔ ولاگ اساں پیارا جیہا اپلوڈ کر ݙتا ڳیا اپݨے چینل تے پاک ولیج لائیو دے۔ شہزاد کلر صاحب جوائن کریسو، ریکویسٹ ہوسی تہاݙے کوں، جلدی جلدی اپݨی محبتاں ݙیندے آسو۔ عظیم بھائی ہائے ہو ڳیا جی بھائی، میں دیکھ لیا تہاݙی ہائے نوں، ویلکم تھی ڳیا ہائے۔ خوبصورت آواز سرائیکی دی، دنیا دی بادشاہ، پاک ولیج لائیو۔ ضرور انشاءاللہ عظیم بھائی، ضرور سپورٹ کرو سانوں، انشاءاللہ اسی کامیاب ہوواں گے اور انشاءاللہ کامیاب ہوواں گے۔ شہزاد کلر صاحب، سکیری برو کدھر ہو؟ جوائن کرو جلدی جلدی۔ ویلکم جی، خوش آمدید، آیاں نوں جی آیاں نوں۔ تھم سینڈ کریسو، تھم تہاݙے کول کینی پہنچدے پئے، تھم تہاݙے بالکل تھوڑے ہن۔ خوبصورت جے لائیو کوں تھم ݙیو، اپݨے لائک کریسو، یعنی کہ لائک کریسو۔ یوٹیوب دے اتے، ایندے اتے ݙیکھسو نا، تھم دا نشان آندا پیا ہوسی، تھم کلک کریسو ایویں کھڑک کر کے۔ تھم اوکے تھی ویسی تہاݙا آیا ہویا، لائک تھی ویسی لائیو کوں ساݙی کوں۔ ویلکم جی، خوش آمدید تھی ڳیا سئیں تہاکوں سرائیکی براڈ لائیو دے، سرائیکی لائیو دے۔ جی بھائی جی، سردیاں آ ڳئین سنگت، جرسی کوٹ اپر شپر پا لین۔ ٹھنڈ ٻہوں زیادہ ہے، خشک ٹھنڈ ہے، نقصان دہ ہے، کیونکہ بخار تھی ڳیا، زکام تھی ڳیا تاں بڑا خراب تھی ویسی، ولاگ لائیو بند تھی ویسی ساݙی۔ اسی ڳالھوں اساں کوٹ اپݨا پا کے ٻہنے ہیں، جرسی پا کے ٻہنے ہیں کہ سردی توں سیف کن کیتے ونڄن، سر کیتا ونڄے، ہیڈ سیف کیتا ونڄے۔ خوش آمدید تھی ڳیا جی، خوش آمدید تھی ڳیا ساݙی لائیو سرائیکی دے۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ سپورٹ کیتی ہو سنگت، محبتاں رلیسو آندے اپݨیاں پیاریاں جئیاں، کیونکہ نظارے بڑے سخت تھی ڳئے، کم بڑا اوکھا تھی ڳئے، کیونکہ چینل ساݙا حالی مونوٹائز کینی تھیا، تے باقی تساں سپورٹ کرو تے مونوٹائز کراؤ جلدی جلدی، جلدی جلدی۔ ٹائم we ماشاءاللہ واہوا تھی ڳئے۔ ہݨ صرف ارننگ دی انتظار ہے، اللہ پاک جلدی جلدی ارننگ ݙیوے۔ سنگت کمال محبتاں، جوائن کریندے آؤ، کریندے آؤ۔ حالات تنگ حالات ہن زندگی دے سنگت، کجھ نہ پچھو، کم چھکی آؤ، جوائن کریندے آؤ جلدی جلدی۔ سپورٹ کیتی آؤ، دبی آؤ کم کوں۔ خوش آمدید ہو ڳیا ویور، جڑسو آندے، محبتاں ݙیندے آسو، سپورٹ کیتی آسو۔ اپݨے پیارے پیارے نظارے سرائیکی دے۔ Welcome جی، خوش آمدید تھی ڳیا سئیں، کمال محبتاں تہاݙیاں۔ Welcome برو، خوش آمدید۔ جڑسو آندے سرائیکی لائیو دی دنیا کوں، سرائیکی آواز، اپݨی پاک ولیج لائیو۔ لائیو کوں جوائن کیتا کرو، لائیو جوائن کیتی کرو جلدی جلدی۔ ماشاءاللہ 1100 پلس 1K دے اتے سبسکرائبر بیٹھے ہوئے تھے۔ پیکج کینی ہوندا تاں اے مسئلہ اساں منینے، اونویں نہ جوائن کرو تاں ماڑی ڳالھ ہے سنگت تہاݙے واسطے۔ تہاݙا حق بݨدے، فرض ہے تہاݙا جوائن کرݨا ساݙی سرائیکی لائیو کوں۔ سپورٹ تہاݙی، محبت ساݙی ہوسی تہاݙے نال۔ جلدی جلدی جوائن کر گھدا کرو۔ تھوڑی دیر آنے ہونے سنگت، کیڑھا اساں 4، 4 گھنٹے ٻاہنے، اساں ایویں ٻاہندے تاں پھر 20، 25، 30 منٹ ہیں۔ تے او وی تساں سپورٹ نہ کرو تاں ماڑی ڳالھ ہے نا۔ خصوصی ٹائم کڈھ کے 25، 30 منٹ، 40 منٹ ساݙے نال گزارا کرو آ کے۔ خوش آمدید تھی ڳئے سئیں، جڑے آؤ، جوائن کریندے آسو، محبتاں ݙیندے آسو۔ پیاریاں جئیاں پاک ولیج لائیو دی آواز سرائیکی کوں۔ Welcome تھی ڳئے سئیں، تہاکوں جوائن کریسو آندے ساݙی سرائیکی لائیو کوں۔ احسان مند بابا جی شکریہ۔ جیو شہزادے، شہزاد کلر صاحب۔ خوش آمدید سنگت، اپݨے پیارے نظارے پاک ولیج لائیو دے۔ جڑے آسو سنگت، جڑسو آندے، محبتاں ݙیندے آسو۔ نادیم مغل عظیم، جی سر جی، بالکل جی۔ بٹ تہاکوں ہائے تھی ڳئے، تساں ساݙی لائیو تے آئے وے، welcome تھی ڳئے تہاکوں ڈھیر سارا۔ یارا سمجھ نہیں آندی پئی، عظیم مغل ہے کہ ندیم مغل ہے؟ باقی welcome تھی ڳیا تہاکوں ساݙی لائیو تے سئیں، خوش آمدید تھی ڳیا دل دیاں گہرائیاں توں۔ نادیم مغل عظیم، بٹ ٹھیک ہے، شکر الحمدللہ، لو you تھی ڳیا۔ بس جوائن کریسو ساݙی لائیو کوں، سرائیکی کوں سپورٹ کیتی کرو، جوائن کیتی کرو، محبتاں ݙتیاں کرو اپݨیاں پیاریاں پیاریاں۔ سرائیکی آواز کوں۔ خوش آمدید ہو ڳیا بھائی جان، خوش آمدید۔ جوائن کریسو آندے جلدی جلدی ساݙی سرائیکی لائیو۔ Welcome برو، ڈائی ہارڈ فرینڈ، welcome تھی ڳیا تہاکوں ڈھیر سارا ساݙی خوبصورت جئی ولیج لائیو تے۔ خوش آمدید تھی ڳیا، جوائن کریسو آندے۔ محبتاں اپݨیاں پیاریاں پیاریاں رلیسو آندے۔ نائس، بالکل جی، نائس ہو ڳیا جی۔ وی آئی پی، خوش آمدید جی، welcome تھی ڳیا سئیں ڈھیر سارا۔ جوائن کریسو آندے، محبتاں ݙیندے آسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ خوبصورت جئی آواز سرائیکی۔ ولیج، پاک ولیج لائیو، خوبصورت آواز سرائیکی، اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ کمال محبتاں ہن سنگت تہاݙیاں۔ دھوڑا پٹ ݙیو، پیارا جیہا تھم سینڈ کریسو، اتے کلک کریسو، سامݨے کھڑا ہے تھم دا نشان، اوکے کریسو، خوبصورت جیہا لائک تہاݙا میݙے کول پہنچ آسی۔ Welcome تھی ڳیا جی، ویلا منڈا 10 صاحب، ویلا منڈا 10۔ ہیلو جی، ہیلو ٹو ہو ڳیا جی۔ ویلا منڈا 10 صاحب کیݙے رہ ڳئے وے اتنے ݙینہہ؟ بڑے عرصے بعد آئے وے لائیو ساݙی دے۔ بابا سٹار ہی وے تساں ویلا منڈا 10 صاحب۔ ویلا منڈا 10 صاحب ماشاءاللہ ساݙی لائیو کوں جوائن کیتی ٻیٹھن سئیں، کیا بات ہے، ساݙی خوش قسمتی ہے۔ جی جی بالکل سئیں جی۔ تے ویلا منڈا 10 صاحب ساکوں ماشاءاللہ جوائن کیتی پین۔ بابا ساݙے ماڑے دی خوش قسمتی ہے، ساݙی پاک ولیج لائیو کوں جوائن کرینن، اپݨی محبت ݙکھینن آ کے۔ لو you to ہو ڳیا عظیم دھوبی صاحب، وہاڑی دا شہزادہ، لو you to ہو ڳیا عظیم دھوبی صاحب، دل دیاں گہرائیاں توں welcome تھی ڳیا سئیں، خوش آمدید تھی ڳیا۔ باقی جتنے وی خوش آمدید بھائی جان، لو you to تھی ڳیا عظیم دھوبی صاحب نوں سر۔ بالکل جی، بھائی ہے ساݙا سرائیکی لائیو دا بادشاہ ہے سر، welcome تھی ڳئے سئیں ڈھیر سارا۔ عظیم دھوبی بھائی سپورٹ کریندے پئے وے تے مہربانی بھائی جان، تہہ دلوں لو you to تھی ڳیا بھائی جان، کمال محبتاں تہاݙیاں۔ عظیم دھوبی، بالکل۔